الله استغفر الله العظيم الذي لا اله الا هو استغفر الله العظيم استغفر الله العظيم. وعليكم السلام ورحمة الله وبركاته. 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 الحمد لله قالنك ربي فضلينك قتادا بدازل نبي جلالك نوكني أدراك. عليكم السلام ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. بلين خير ده ما شاء الله ما شاء الله. الربي جير جيرنا تفكاته. ما شاء الله شير شير قدون غاري ده ويا غاري جرجراني فيسبوك ومسينا جرا جرجري أرجيته ديبون علمي ده نما جرجرسا أما ورقة فدرا فيسبوك مرات شير قوتنا أمس إن شاء الله بيجي رت شير شير قداتي دبلاتي أكا إن شاء الله قابل جيني سني قدتو عمرين سنة ديرتو سنين جنة سمانو إن شاء الله. عليكم السلام ورحمة الله وبركاته. ما شاء الله فريد جزاك الله كل خير. ما شاء الله نفسه. أحسن الله إليك وبارك الله فيك. أحسن الله إليكم وبارك الله فيكم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. الحمد لله قالنك ربي فضلك قدادا وقدات نبي. الحمد لله قلت رب ما كانوا بدافت دين إسلام ما. الحمد لله الحمد لله. وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أحسن الله إليكم أبا جفار ما شاء الله جزاكم الله خيرا. وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله. جزاكم الله كل خير. جزاكم الله كل خير. وعليكم السلام ورحمة الله وبركاته. ربي سنرها جالتك ربي سنرها تقبلت ناف دفتني نبرباد دفتني سنين هاجد ربين وانا كسما قرتي بربادن اللي سنت ياكنو توفيق ببريدا أن سناكا ننسيسو سنين جنة آجان تيسن باتي آزان كيسن كاتي آجان كيسن تاتي آزان كيسن كاتي بلا وبا بلا كورونا بلا ركوبا بلا دتبا بلا مصيبة سنرها صرف ربنا سنرها ديبس. اللهم أكبر الله أكبر الله أكبر. وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. تلفوني
namni hedduun dawwalee wanni jedha garuu namni feesbuukii irra jiru waan dawwalaa jiru natti hin fakkaatu warri feesbuukii irra jiru argaa jira waan nu keessa jirru warra birootu dawwalee nama rakkisa ittuma sabbarraga insha Allah rabbi nu alaafisume جزاكم الله كل خير وعليكم السلام ورحمة الله وبركاته جزاكم الله يكاسي شير قدوم برباچي سادا ربي نسن الرجالة توفيق أساتي نسن براد أبتو سنين جنكا ما شاء الله أكما قمتشودان اتدياتا جرتان اتقمتشودان ربي سنادي يفتو gammachuudhaan rabbi sinaa dhiyeeffatu isiniin jenna amiin allahumma amiin yaa rabbi amiin allahumma amiin yaa rabbi alhamdulillah amma jalqabuun bareedaadha jedheetii yaada darsiin keenya gaa darsiin akkaan barbaachiftuu taate darsii xifdii qur'aanaati jenne alhamdulillahi rabbil aalamiin assalaatu wassalaamu ala ashrafil mursaliin نبينا محمد وعلى آله وأصحابه وسلم أجمعين أما بعد وبليين خيردا وبليين آخرة وبليين توحيدا وبليين إيمانا وبليين إسلاما ربك يبكى جرتنتي سنبرا جراتو هاجان كيسان كباتو بلان إسن الراكاتو وانت وان سنية يتني سنبرتي آتاتو خيري ببريدا مشايخوتا كينيا وبوليين كينيا دعاتا كينيا هواسا كينيا بكا جرتنيتو وري بحري غرتي خيري دا بربادنا بركا وبوليين مادان وجنين تام بربادنا لكي سنبرو دبريني علمي يو بربادنا غرين كيسان مالي فاكم رسول كينيا عليه الصلاة والسلام ننجدن من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة namni ilmii barbaadaaf karaa seene isin kana beekam karaa inni seeneen saniin karaa jannataa rabbitti laafisaa yaa rasuul rabbi alayhi salatu wassalaam wallah kanaafu rabbiin keessan karaa jannataa isinitti alaafisu karaa rizqii babbareedduullee isinitti alaafisu rabbiin kiyya subhaanahu wa ta'ala kanaaf obboleeyyan imaanaa akka rabbiin subhaanahu wa ta'ala tawfiiqa isaa gartee namaa kennee ni'amaa gurguddoo irratti rabbiin subhaanahu wa ta'aalaa nama gargaaree nama qanansiisu akkasumatti gartee isinillee warra qananii isin haa godhuu isiniin jedha darsiin keenya gaa darsii xifdii qur'aanaa yoo rabbi jedhee ahkaama qur'aanaa itti deebina tajwiidaan barachuu itti deebina ammoo amma akka afaanii qabdanitti hifziidhaan akka tattaafattanii hifziidhaan bilcheeffattanu insha allahu ta'ala irraa gartee wal gorsinaa qur'aanni gartee faayidaadha akka rasuulli keenya alayhi salaatu wassalaam fadaa'ila qur'aanaa keessatti nu himanii alaykum assalaam warahmatullahi wabarakatuh namni qur'aanni qalbii isaa keessa jiru argitee mu'minni qalbiin isaa jiraattuudha jedhama namni qur'aanni qalbii isaa keessa hin jirre qalbii onaatii jedhama obboleeyyan imaana alaykum assalaam warahmatullahi ummu abdallah akkasuma qalbiin namaa ona tahuun obboleeyyan imaanaa qur'aanni nama keessa dhabamuudha jechuudha. Kanaaf agartee rabbiin keenya darajaa guyyaa qiyaamaa mu'minootaaf ol fuudhee isaanii sharafa isaanii olfina isaanii isaaniif guddisu keessatti obboleeyyan kiyya rabbul izzati wal jalaal ya'ti yu'taa bi ahli alqur'aan yawma alqiyaama yu'taa bi saahibi alqur'aan warra qur'aana haffazee qalbii keessatti jabeeffate rabbiin ni fida guyyaa qiyaamaa jedhan hulaa jannataarra fide isaan dhaaba hulaa jannataa kanarratti hoggu dhaaban maal jedhaniin yaa obboleeyyan اقرأ ورقي ورتل كما كنت ترتل في الدنيا فإن آخر منزلتك عند آية تقرأها مي قرأي مي قرتي تلشي أكا تلشي تي سقلي بريدا دان قرآن ربي قرأ جرت سنتي الله أكبر آياني قرتي تكو تكونا تقرأتون درجات جنة ربي والسباسة حقا قرتني بكيات التدابت جنة كيستي آخر آياتها تحفظ دي متا كيسا قبدوتي kanaaf agartanii duuba rasuulli keenya alayhi salaatu wassalaam qur'aanni dhufeet agartanii yawmal qiyaamaa yashaadu lisaahibihi jedhan
nama isaaf saahiba ta'e quraanni ragaa bahaa fi jedhan yaa obboleeyyan dhaggeeffadha ajaa'iba guyyaa qiyaamaa wani ragaa namaa bahu hin jiru jajjabdu rabbuna jalla waala yaquulu fi lqur'aan ilkariim ahwaala guyyaa qiyaamaa irra rabbi yoo nu himu maal jee فإذا جاءت الصاخة ويا قرتني الصاخان دفتجي سلبني ويا قياما سني في إياني ويا قياما سني في عذاب نسيقا فسين دفتلال سبحان الله مالي ويان سن يا ربي كم جنان أرقيته يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغني إنا لله وإنا إليه راجعون دبي ججبدو guyyan sun barja rabbiin keenya guyyaa gartanii haadhaaf ilmoo wal baqatan guyyaa akkasuma gartee jechuu obboleeyyan imaanaa abbaa fi ilmoon wal waakkatan guyyaan sun guyyaa jajjabdu kanaaf rabbiin subhaanahu wa ta'aalaa namni hundi dalagaan isaa itti dhufteeti jechuu shaagalameeti azaaba argaa agartanii kunoo argitanii guyyattii qiyaamaa sana salphina isaanitti dhuftuuf cinqiin guyyaa qiyaamaa sun namni gad jedhee lafa laaluu hin danda'u jedhan ol fannifameet agartee mataan isaa samiitti ol fannifameet deema مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء ربنا جانوها باس الله أكبر ربنا سري ساتي نوارك أبو بولينكي كان ربي سبحانه وتعالى قياقا فسيسا salphinni gartee nama qabattu san irraa cinqii guyyaa saniit irraa namni gartanii ol fannifamee hafuu malee namni gartee gad jedhee gamaa kanaaf gama kana laaluu danda'u hin jiru kanaaf obboleeyyan kiyya guyyaa gaafasii sana ya'ati alqur'aanu qur'aanni gartanii dhufeeti yaa rasuul rabbi alayhi salaam yashfa'aani lisaaxibih argitanii dhufanii shafa'aa godhaniif jedhan isaan sun kami suuratul baqaraa wa aali cimraan yataqaddamuhum alqur'aana gartanii dura bu'anii dhufan suuratul baqaraa fi aali cimraan maal jedhaniin agartanii yaa rabbi manactuhu nawma halkan irriban dhowwe agartanii yaa rabbi kiyya fashafficnii fiih yaa rabbi shafaa kiyya taqabbalii naa kenni nama kana saahiba kiyya jee qur'aanni guyyaa qiyaamaa gartee rabbi biratti ragaa sii baa qur'aanni kun jedhan ergamaan rabbii sallallahu alaihi wasallam jedhaga imma shaahidun laka aw alayka argitee takkii shaahida sii baha takkii shaahida sitti bahaa yoo ati gartanii lafzii qaraatee maanaa isaa gatte yoo ati immoo isuma fuutee gartanii achi fannifteetuma biraa deemte ka quraanni mana keetti gartee homaa qiimaa dhabee gartee televizyiinni asii banamee deema muuziqaan asii taphata namni quraana irraa haajaa qabu hin jiru achi gartanii qaqaa keessatti argitanii kunnoo dhukkee keessatti gatamee madardara irratti gatamee olii gad darbatama namni yeroo qabuuf hin jiru jechuu salphina akkanaa kanatu guyyaa qiyaamaa gartee namatti dhufa obboleeyyanii imaanaa rabbiin gartee warra sanirraa nuun godhin rabbiin keenya najaa nu haa baasu kanaaf agartee rasuulli keenya alayhi salaatu wassalaam kaana yaqra'u alqur'aan subhaanallah qur'aana gartanii jibriilillee hatta rasuula rabbiitii wajjin dhufee mudaarasaa godhaa bar allahi wallahi jibriil dhufeeti qur'aana ergamaa rabbiitii wajjin muraaja'aa godhee mudaarasaa godha jechuu qur'aanni kun gartee darajaan isaa darajaa olaanaa qaba obboleeyyan imaanaa rabbiin irratti warra gargaaramuun nu haa godhu kanaaf qur'aanni kun bilcheeffamuu qabaa hubatamuu qabaa arra alhamdulillah waalaikum salaam warahmatullah arra gartee rabbiin keenya qur'aana bakka hundatti maaddaan qur'aanaa waasaappiidhaan jalqabnee jirra waggaa dheeraatti fufnee jirra gara waggaa 19 kun amma baaltookii waan jedhamu duraan isin hundin beeytanii baaltookii irratti qaraa'isaa turre amma alhamdulillah maaddaan qur'aanaas ni jalqabama yoo rabbi jee lafzii qur'aanaas waliin qaraana insha allahu ta'ala tajwiida isaallee waliin qaraana ma'anaa isaallee ni jalqabna وقو كتابك أنا في النير راباني جتشو ولذلك على الإنسان أن يحفظ القرآن قرآن حفظه أهلي قرآناته قباجا الله أكبر حديثا جايبا كان ميرا قيفدا يقول النبي صلى الله عليه وسلم إرقما ربي مالجا إن لله أهلين يوم القيامة قيا قيامة ربي قدان أهلي قباجا رسول دبنان من هم يا رسول الله eenyu ka rabbiif aalii ta'uu danda'u ka rabbiif faamilii ta'uu danda'u ka rabbiif beetasaba ta'ee rabbitti dhiyaatuu danda'u eenyu sun yaa ergamaa rabbii jennaan qaala sallallahu alaihi wasallam ergamaan rabbii maal jedhan ahlul qur'aani ahlullaahi wa khaasatuh nama biraatii miti
warri qur'aana rabbiitiif ahlii ta'e rabbul aalamiinaadhaaf ahliidha guyyaa qiyaamaa isaani ka rabbitti dhiyaate isaani ka rabbiin asnaa dhihaadhaa jedhee ofitti dhiyeeffatu jedhan gartee ahlii qur'aanaa hifdhiidhaan barachuudhaan mataatti qabachuudhaan tafsiira isaa laallachuudhaan qur'aanatti shaagaluudhaan jechuu sallallahu alayhi wasallam kanaaf obboleeyyan imaanaa qur'aanni akkasitti hubatamuun barbaachisaadha وكذلك الشرح لما يجب فهمه وتفسير معانيه معنى إسان لي بيكم برباچسا دا قرآن قرتنين أمني معنى إسان بيني أرغتي ربين كي نمال جيد مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين مثل الذين فكيني ورسني جا رب كيني سبحانه وتعالى مثل الذين حملوا التوراة ورقرت توراة لفظي برته كاغرتني قرآن استو لفظي برته كمعنى اسم بيني كمثل الحمار أكا فكيني هريتي جا رب قدان كبآباتو بآباتا جرتو سوان تاين بيتو الله أكبر سلبنا غنا قومي لا ba'aa gartanii isin baattu waan ta'een beektuuji damma baattimu soogidda baattimu waan biraa baatti akkam beeyne jaahil isin irraa taatetti namni qur'aana irraa jaahila ta'e rakkinni isaa guddaadha jecha rasuulli keenya alayhi salaam irraa nu ibsan jechuu obboleeyyan imaana walidaalika qur'aana rabbii fahamuun dirqama qur'aana rabbii hubachuun dirqama suuraa gaggabaabaa kanarraa jalqabnee waan agartanii akka gaariitti ittiin bilcheeffannee ittiin qaraanu hubachuun dirqama tahaa jechuudha obboleeyyan kiyyaa ربين كيني سبحانه وتعالى وركنا الراقنا وربنا واتايسو وإتماما للفائدة فائدة قدو قرتي تدبلتشو دافي تيسيرا قرتني ربي نوكرني كيستي جتشودا أغا قرتني قرآن ربي كان شاهدا وبو معنا نقرتني فاتحة كان مالي فاتحان درجة إسي قرقود را معنا إسي يرو فاتحة كان قران كيستي يرو صلاة كينياف أرقتني قرانو بيكو قبنا جتشودا وبلين إيمانا ربين كينيا سبحانه وتعالى جاء الرسول ربي عليه السلام يرو غرتني غربتشي قرآن ربي كان غرتني قرأو يوكي صلاة ساتين أبته فاتحة كان غرتني قرأو رسول ربي عليه الصلاة والسلام وانجان رقي فدا إذا قال العبد الحمد لله رب العالمين يو غربتشي الحمد لله رب العالمين جدي قال الله تعالى ربي نولتي مال جدا حمدني عبدي غربتشك يا غرتي برغرتي نفارفتي يجد ربي قدان جدا مي صلاتك انا لا اكو رسول لك ان حديث بروك ستنو يمني قسمت الصلاة بيني وبين عبدي صلاة نني صلاة كن انا في غربتشك يا يدوتي قدمتي جرتي يا رسول ربي عليه الصلاة والسلام انا في غربتشك يف قدتي صلاتك انا جار مي اكمت ربي في غربتشك يدوتي صلاة ني قدمتي جنان مال جدن رقمان ربي صلى الله عليه وسلم إذا قال العبد يوغر بيتشدو فيه الحمد لله رب العالمين يو إني جدو غربتشك ينفار سجدت ربي سبحانه وتعالى هما تاجر أنا قرتني ملائكاته هما تاجر وإذا قال العبد الرحمن الرحيم أثنى علي عبدي وانا غربتشك يكونو أكني قرتيت نفار ساجرو أكني فارون الردن قلاسو نغرتنو جد أغرتني يا ربي سبحانه وتعالى أبوليين كيا الله أكبر أمري أجايبا ميرك فدا أكسو ما يو إني قرتي مالك يوم الدين موتي قياك يا ما ربين كيا سون إسابر وقلني جدو مال جد ربين مجدني عبدي قربتش كيا قدنا كيا نابيكي برجئ ربين ملايكا إسا برجر رتي فارو قرتني قرديسا أجد أبوليين إيمانا وإذا قال العبد إياك نعبد وإياك نستعين يوغر بيتش أكنا جدو قال الله تعالى ربي نلتي ملايكا إسا ولك بمال جدان أرغتني هذا بيني وبين عبدي إياك نعبدون سقوفا قبر يا ربي كي نججون كإساتاتي وإياك نستعين سقوفا غرغار سفنان موكان كيتي أما أسر راجل قبا ججونا كان كي الله أكبر كان كي أسر راجل قبيتي مال تادوبا الله أكبر يا ربي وانس دوبا جروغا يودا جفتن
gammachuu sin arraa halkan kanatti gammaddan rabbi bichaa beek wa iyyaaka nasta'iin siin gargaarsifadha yaa rabbii kiyya eega jette booda maaltu itti aana jaran ihdina siraata almustaqiim yaa rabbina qajeelfadhu karaa warra gaggaarii sanatti qajeelchitettin jenne haadaa liabdii ولعبدي ما سأل الله تبارك وتعالى نكس جراجا أما إيجا أسر جلقبه هاجي دراني سم فاروكية قدنكية أولانتماكية نابيك قربتشكية هقلتو موجد ربين إياك نعبد وإياك نستعين إلى قبه إلى ولا الضالين آمين قهوتي ربين قدام مال جدا كدا قربتشكية نكدت أرقد وان برباد جداني يا ربين قدام أبو وان ربي برا برباد دن أرقد سنين جنة كانوتيس مال جنة ريوان برا kanaaf agartee ihdina siraata almustaqiim yaa rabbi na qajeelfadhu karaa warra gaggaarii qajeelfatte sanitti jennaan argadhu qajeelumina narraa jedhan rabbiin sii taate asii kenne jedhe argite siraata alladhiina an'amta alayhim karaa warra gaggaarii sahaabotaa fi ambiyootatti qanansiifte san irra na kaadhu yaa rabbi jennaan labbayka na'am jedhan rabbiin guddaan غير المغضوب عليهم كرا ور الردلنتي سن يا ربي نجانا باسي نجان سباسا ابشر جدان ولا الضالين ورقرتني ولا لمن بدسنس سني نصارى غير المغضوب عليهم من يهودات انيت ولا الضالين مالتان جري نصاراتان كناف قرتني جر علماء اسلاما بولينكيا نمني قرتي بيكا امري ربي ديدي نفسي يا الشيطان جل غوري شفرا يهوداتي وجكا فمجان بيكا ديدي وان تيف الله اكبر نمني امو برچو ديدي علمي تنت ديهاچو ديدي شريعة ربي كان الرادنتا دبي ولا لما ربي قبروا ورنا ساراتي وجه كافة مجان كناف قرتي أمة محمد وسط بين الأمم أمة داري دبرتي في أمة أف بودة هفت جدو أمني محمد نفتي جانا سبحان الله وجعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ربك سنجنري وجعلناكم سنتاسبني أمة وسطا ummata gartanii jiddu galeessa isin goone ja rabbii subhaanahu wa ta'ala maaliif jennaan ummanni gartanii yahudaa didanii tachi dabran jechuu subhaanallah rabbiin keenya kana amri isaa didanii tuffatan argite rabbiinu arrabsuutti seenan argite لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة وما من إله إلا الله والرب كفرا ربي المك أبا جدني إيسان المربي تجاني عزير ابن الله جدني خنافو قرتي والرسال باتسون والربيكاد دي ربي قدان سبحانه وتعالى أكسما قرتني والرم اللي واللالو ما ربي قبرانيس والربودها في سلباتي جد بيكوما ندمني خناف أمة محمد أمة برتي أمة أما اللي وان برتي تجتي وان التجتو سن إبادة إسال لله داف إخلاصا إبادة إسا ربي فقدتو جدو غليسا كناف رسول الله حديثة كيستي مالون جدن خير الأمور أوسطها بر جدو غلينا غرتي چالان دبيدا چالان هجيدا جدو غليسيتي يا رسول ربي عليه الصلاة والسلام عليكم السلام ورحمة الله وبركاته إذن چالان غرتي دبي مالي جدو غليسيتي يا صلوات الله وسلامه عليه كناف بليان إيمانا فاتحان كون غرتي ربين درجة إسا غرتني قدسي akkasitti bakka lamatti qoode kanaaf agartanii yeroo quraana qara'uudhaa deemnu aadaaba quraanaatirra laa budda listi'aadha rabbitti maganfachuun barbaachisaadha liqawlillaahi jalla wa'alaa وإذا قرئ القرآن وإذا قرأت القرآن فاستعذ بالله يو قرآنك يقرأ جل قبدو جتشك يو أفاني فدتو أعوذ بالله دربو فدجي لأنه يعني قرتني شيطاني وان خيري نجد مهندا متى دريت ايه قرتني نما تشوفوا برباد عليكم السلام ورحمة الله كناف قرتي شيطان سنوفر دربتشو فيه يبدأ نجل قبال مؤمن نمني مؤمنا أرجتني كتاب الله بالاستعاذة أعوذ أنجل قبا ثم بعد ذلك مال جتشو أعوذ إساس ألتجئ إلى الله وأطلب منه الهداية والرحمة شري شيطان الرا مغنفدي ربي كي يتغرتني قجيلت ديني ربي كنافي عبادة ربي كانت تغرتي قجيل من ربي الرا بربادا جچودا كناف غرتني استعاذان اعوذ بالله من الشيطان الرجيم والنسي نغرتني دفتف جچودا غرتني
ربي سبحانه وتعالى كرانو قده في لبداية الخير وان خير رجل مجلقبه في جتشو لأن الشيطان أشد ما يكون حرصا على صرف العبد عن هذا الكتاب العظيم والفوز بهدايته والوقوف على معانيه أكا قرتي مؤمن ملكوفني شيطاني يروهن ديالا قدا كنافا قرتي ربي تما فتيتي قرآن كان كي قرتي جلقبدا رسول كينيا عليه الصلاة والسلام وياتوكو شيطاني دفه فولا إساني دورا قرتني بدك أبتي دفه جنان فداني قبن جتشو رسول ربي عليه السلام فداني قبنيتي والله يوزن دعاء أبوليسك إياه كان نبي سليمان يادتشو بعد سلا أرى أمتك يتغرسيسي وتبا كانت تديتين دقاء هاتمني شيطان ما قرتك ستي أدوي أمتك تيكان ننغرسيسي سلا قبي جاني إيغسي دعاء نبي سليمان قرتك إني ربي هبلي ملكا لا ينبغي لأحد من بعده أكا نجرسان أكا موتما كان قرتني أنا قفاف قوتو يا ربي جئيني ربي كدتي دعاء سانجاب صوف ملي سلا قرتني دوبا قبين أمتك يغرسيسا يا رسول ربي عليه السلام كناف شيطان الرامة قنفتشون يرو قرآن ربي قرآنو أكام برباتي سادا مالي جتشون الشيطان جتشون هو المتمرد الغاوي والمغوي لعباد الله كقربوت الربي قرار راباسوف قنما قلقله هدتي دي مكان شيطان كان كاسونا قرتي برباتي سادا جدا مالي في جنان إذا كانت قرتني وسواس الخناس يا ربين إذا قرتي وسواسا أقرتي أما اللي الخناس كقرتني ركتاتي قلبي قرتني بني آدم كان كيسا ركتا إذا ذكر العبد ربه قاف قربتشي ربي إسا قرتني ذكروا داف والكأي قبي فتي قرآن قرأوا داف ذكري قدوا داف والكأي ندو كتاجرا يوات ذكري رلافتي قلبي كانت ديبيه أكا مجاتت أكا جولي مجهادا أرغتني أرما هادا فان كاتي توتوتي قلبي نما كان هقوغي توتاجرا كناف قرتني ذكري راسدقاتشيسي همي كيسا سيقلچه ماسيا ددا كيسا سنقه شيطاني كن رب الرانما فقيسو فيالا قدا كناف يروه الدو رسولك عليه السلام يقول أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه فالفليسات الرا وسواس إسات الرا لسان إنما سيسر ربك يتم قنفدا جاء رسول ربي عليه السلام الرجيم جتشون المطرود المبعد الملعون من رحمة الله كان رحمة ربي الرا أريتمي رحمة ربي الرا قرتي أفوفمي دربمي كان الرا أكن قرتي خير الرا دربني ربي تما قنفدا جتشودان رسولك عليه الصلاة والسلام ربي تما قنفدا جتشو بلين إيمانا كنافا قرتي نتلين شيطانا كان الرا ربي تما قنفتشون أكام برباچي سادا فاتحة في دروسا كان هندا قرتني حفظون برباچي سادا ميتا كتي قرتي معنا قرتني فاتحة كان أكا تكتي غير ربانا وصو قرتني نتني قام من هكذا ديني الراموك الرجتشو بسم الله الرحمن الرحيم بسم الله علم على الله تبارك وتعالى ربي فقرتني مقاك إسا خاستي تأي معنان إسادة ذو الألوهية والعبودية على خلقه أجمعين جدا أرقتي بسم الله أكا بركانا قدة علمين كن أكا قرتني دعوان كن قلبي نسينتو مقا ربي كياتين جلقبا جتشاد أقرتي حالا كميني حالا قرتني موتماني في إبادان كربي جلا تاتي خلقي إساتي فقرتني قبرما إتأي قبرات هاتي خلقين كنون دنو جتشو أرقتني التي هي أوصاف الكمال والعظمة والجلال التي ينبغي لجلال وجهه وعظيم سلطانه كربي بتشاد أفملو قدنا إساف والتو قرتي إساف ملو مقا إساتين جلق بربيك يا جتشادا الرحمن الرحيم يعني اسمان مشتقان من الرحمة التي تدل على ثبوتها لله تبارك وتعالى مقا قرتني ربي يوكي صفات ربي كرحمة قدافي رحمة تقالي قبو جتشودان أرقتني علماء فسرني الرحمن جتشون تدل على الرحمة الواسعة رحمة بلّا قرتني كقبو ككون ونما يستي كفر اللي رقبو كاقرتني مؤمنوتا اللي قرتني قهوجان كنافا قرتني ربي سبحانه وتعالى آية قرآن كيست مالجي وسعت رحمتي كل شيء وهن در قرتني رحمنك يبلتي جرجتشون الرحماني كان معنا يساف فدتاجان وكذلك الرحيم جتشون أمو دال على ما خص الله تبارك وتعالى به المؤمنين وأولياءه وأصفياءه ور رب بيتشان
قبات مؤمنوتاف نعمة أدى إسلام ما حقيقة إيمانا صدى ربي قد أرجتي مراقبة الله كان هند قرتي كربي مؤمنة بتشادف قباتك إني كما قال جل وعلا في القرآن الكريم وكان بالمؤمنين رحيما ربي قرتي مؤمنة أبا رحمة قرتني أدت مؤمنة في رحمة قلت يجرا جراني قرتي لفكان جتشو الحمد لله فارون كربي كينيا أولاناتي مع الحب له وإجلاله جل جلاله ربي قلتها سو أكسو مقرتي جالل إساف قبنو في ولانتم ما إسا رقابه دان بأسمائه الحسنى وصفاته العليا مقا إسا ببريد دافي وصفي نتي وصف مقاقاري سنين فارفمات ربين كينيا نعما إسا رت كانني إننو كانن سيس رتي فارفمات ربين كينيا فارودو من قبني يجتشو معنان الحمد لله رب العالمين يجتشونو أي مالكهم ومدبرهم والمتصرف في شؤونهم كاغرتني غربوتن ساتي في تجاجلات يجتشو كيسان خلقين غني akkasuma isaan mallakate akkasuma illee gartee amrii isaanii hunda halkanii fi guyyaa fiduudhaan argitanii jiruu isaaniitii fi waan isaan haajoman guutuufiidhaan ka isaan qanansiise rabbul aalamiinaan kuni gartanii rabbil aalamiina jechuun tajaajilaa aalama kanaa ka ta'e rabbul aalamiinaan jechuu الرحمن الرحيم المتصف بالرحمة العامة والخاصة أكما ما دبني دبرسنت رحمة قرتي عامة كنما هند قرتي أدي قراچ إسلام أف كافرة دقبو في أكسما كمؤمنة بتشارا قباتي قبيس جتشو ربين كينيا مالك يوم الدين ملك يوم الدين دانسني كراما أي يوم الجزاء والحساب ربي قرتي قياك ياماتيف موتي تأجتشو انجفتا قرتني وهندا كقياك ياما موتمان كإسابتشا تاتي ديبتوف رب العالمين سبحانه وتعالى أكما قرتني ربين كينيا قرتني صفات إسات الراء يوكي مقا إسات الراء الديان جان أي المجازي المحاسب للعباد كغربوتن إساء حساب وفجرات رب العالمين أنجتشو كناف قرتي أكما آية براكيست قيا قرتني فول سادرة أبتا يوم مالك يوم الدين جن قيا قرتني قياما سنا كاركم ملكتي أركاقب كمرتين واهندا كإسابتشاتات حقم الدنيات نمني صبان موتما قودتي وليقد أوفتو كنامتي ويا قياما لمن الملك اليوم مي موتمان كأنيو تريجل يوغني قافتو وهند فتين جفتي هفان لله الواحد القهار خقرتني خالق أقرتي وهند انجفتي هفوتي يجي ربين وفما إساتي رقاء في بها جتشو لرب العالمين سبحانه وتعالى كناف بلين إيمانا ميغا إن شاء الله تعالى إياك نعبد وإياك نستعيني سني جلق ابني يا رب جري بورتفوفنا تفسير كينيا كسورة الفاتحة كيرو فاتحة قران لفظي سنة قران معنى نساء قلبي كيسنو يا أوقبو قباب سنة كتاب نس قبابا دا حالك نان نمني قرتي قرآن وان قرأو معنى إسي بيكا قرأو قبا وسو قلبي تي بيكو وسو قلبي تي فهمو قرأو قبا جتشودان إن شاء الله تعالى أسد دابنا إياك نعبد الرجل قبنا قويا بوري إسنس ورقرتني وان دقايت ملكاه اتعارق الفتاة تقمدوا رب سناتايسو وجزاكم الله كل خير والسلام عليكم ورحمة الله وبركاته